جنی آدم مرد آدم نیکو کار پہ اللہ فرمائش میں نیکی عمل من ضائع نہ کنا بیائے میدانا انجیوزانی پروپیگنڈا ہے تو کامیاب سیکولر والا آنی پروپیگنڈا ہے تو کامیاب لادین جماعت آنی پروپیگنڈا ہے تو کامیاب تھئی لوگ ہے تو کا رب قرآن قرآن موجود ہے اردو زبانہ ترجمہ بلوچی زبانہ ترجمہ تھئی جند زبانہ ترجمہ محمد عربی فرمان تھئی جند زبانہ ترجمہ بوان مطالعہ کا ہوتی راہ سیدھا کا ترا حزب اللہ رنج کا پک ضرورت نہیں اللہ قرآن تھی لوگ آئے خدا قرآن دمبا بکب محمد عربی فرمان دمبا بکب حزب اللہ جزم کا تعلیم بوان بس قرآن موجود ہے محمد عربی فرمان موجود ہے بیمترا چھے فرمانی ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہو اے مسلمان جنی آدم مرد آدم اور اے نوجوان تفل آچیزے کی طرح محمد عربی منع کنگائیں اللہ کو شگائیں پرچا کہ محمد عربی تی قائد تی رہبر تی رہنما اور تو سفارش کنو کم قیامت روچے ماحولیا قیامت روچے نظام گرمیا کہ آ روچا نفسی عالم ہنتی عقل کار نہ کرنا نظام دنیا محبت تی عقل کور کو تھا اللہ تعالیٰ قرآن پورے مثال تر دیے گئے تو بوانے بلے قرآن یار بھی سمجھے عقل تر قرآن عقلی بنانی پورے تی ذہن آتا یار مردم چوں پیدا کی بھی خبر آباد میری آنکھ بھی ریزی اللہ تر خوب مثال نہ قرآن مجید تو کا کہ زمین ہنو زمینہ بچار ہچھی نے کلوں ڈاکا نہ تو ہچ ہچ قسمیں تو بھی تو لگن دے زمین تو کا ہاکی ہاک ہور بھی زمین سیراب بھی تو گندے مختلف قسمیں درست کرو دگایا یا اللہ شانی توم کو جاتا ہوں اللہ اس دمام درست کرنی توم زمین سو کا ہمان کو تھگا وقت رب بلوٹی چسچ کا زمین چسچ کا رب بلوٹی زمین اشان ختم کا زمین اش ختم کا اللہ فرمانی تی جسم ہمیں زمین سو کا تی بنیاد سمی حاکا جوڑ بھتا ہوں پدا مطر ہمیں حاک تو کا کل ہم کنا تو اگر بریزے بڑے زمین امانت ہے اگر اوچے کہ میں زمینہ حکم دیا کتی امانتہ پدا واپس درکا ہنچوک ہمیں توم چندر آئے گائیں ہنچوک ہمیں درست کو ڈگار چندر آئے گائیں اللہ رب العزت پدا ترہ ہمیں وڑا چستکن اتی اقلا کار بند قرآن بلے بوانو بھی سمجھے تو اس میں سائنسدانیاں ٹیکنالوجی وغیرہ وغیرہ بلائیں دنیا ایجاد کتا بلے ایداتی اقل گار ہیں ہزاروں تعلیم والا من تو ہندوستانہ گندیں گوک دیما سجدہ کرنا گوکا جکت گا بشا و جان میجر ہوگا ٹونی بیرل وغیرہ وغیرہ مگنے چرچ دیما آہانی موسیقی تو کا عبادت کرنا گانا آئی عبادتیں چرچ تو کا روان آئی اگر عبادتیں کرنا جانا بغیر عبادت ہچی نہیں بلے رہ غلطیں خدا آنگا سمجھ گانا ہے تعلیم آلہ ونٹا ہزاروں جہاز بنائے نگائیں بلے خدا ہی نہ سمجھتا پرچک قرآن ہی گا کتا من تو یک جاہلی ہے لیکن اللہ سمجھتا خدا مہربانی ہے علم ہم کسا نہ بچائیں تا خدا ہم بچائیں نہیں علم ذریعہ ہی طرح پیجدار گئے عقلہ ہوتی ہے استعمال بکھا قرآن علم طرح گاریا نیلی امنی مات و گہار علم وانے قرآن ابوان کے تو کامیاب ہے تئی لوگ فرزند کامیابی تئی لوگ برات کامیابی حیادار و غیرت دار بے معاشرے تو کا پہاشی اور یعنی ختم بھی اے جنی آدم طرح خدم بڑھائی نگی تو کا پرچہ محمد عربی صلی اللہ علیہ وسلم تئی لوگ اولی تربیت گاہ بنائیں تھا نوجوانانی واسطہ گنڈو کے طفل پاد کے باندھا ایک بنائیں شخصیتی بنی اسی اولی تربیت گاہ اے ماتے کٹ تھئی اگر تو اسی ایک عالی درجہ تربیتی وانی نے قرآن مجید ہے ایک عظیم انسانی در کپی پورے دنیا سے محتاج بھی ہر کسی دربارہ کہتے کہ میں علاقہ بھی ہمارا سوچ بھی دان میں علاقہ بھی ہمارا نصیحت بھی اگر نہ شیئے تو یہ کھنچیں قاتلی بنائنے تو دنیا چھی بھی زاری بھی چرسی بھی یا ہیروینی بھی یا ڈاکٹری بھی بلے چاہی ہم مردم بھی زاری بھی چونے ڈاکٹری رشوت خوری گریبان تاؤن نکان گریبان علاج کرنے گانے ہزاروں بیمار آئی کنی نکتوں کا میرے گائیں
پاتمرستی قرآن ہموان دنیاوی تعلیم ہموان ولا تنسا نصیب کا من الدنیا قرآن ترا من نکن دنیا وانگا بلے قرآن بزرگوں قرآن تی چراغ ہے ترا پیش داری اے قرآن معمولی کتابی مسند تی لوگ تو کائیں اے قرآن ہدایت کتابیں نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنی فإن هذا القرآن ابشروا فإن هذا القرآن طرفه بيد الله وطرفه بأيديكم لن تزلوا ولن فتمسكوا بها لن تزلوا ولن تهلكوا ابدا اے قرآن ترا بشارت دیتی لوگا رستہ اے انسان اے تھربت اے غریب اے مسلمان خدا اے آسمانی کتاب منی تی لوگا چمن خوش قسمت ترے من تو راست محمد عربی فرما منی تی لوگ تو کائیں آیا ہوئی اوڑے خوش قسمت بلے محمد عربی فرمانی شیئے مپتا ویر مکان اشیئے صرف مردگان دیما ماں اشیئے تعویز مکان گھٹا مبن وجہ سورہ اسی قرآن زنچی پرسک ماں سورہ قرآن بوانے وجہ سورہ بیائے قرآن وانے عالمان لوٹانے دین سے کارنے مردمان جمع کرنے نانے شم وارے پدا قرآن ہم کو جنہ پرسی جنہ مرد مرتم ابھی آرے قرآن ہم اللہ آیا وارے مسلمان یہ انگر نو کامیابی لوٹی سورت محمد عربی سنتیں یک حیاء و غیرتی بابا تو پس کھنگائے یک غیرت مندے مردین و جنے آدمی تو یک جا کھنگائے یک امت محمد یہ پیدا کھنگے سببی تو بنائے نگائے اودا تو کارے کہرہ نور راؤ عارفیں تو گڑبڑے وغیرہ مسلم حمل فلانی فلانی بیایا نات گانا بکنا اچھی بیہو دیں شہر چھما نازینی لنٹا نازینی گوشا نازینی کئی ہاں ہمائی جند بانو رہے گا ہمائی جند جنکے گا ہمائی جند ماتے گا ہمائی جند گھارے گا اللہ تی گھار ما تو ناچو کرنگو مردم درو موجود ہاں اے پرسی نہیں منی واجہ ای بے غیرتی محفلیں بے غیرتی مجلسیں حیاء و غیرت چھتا قرآن نے وگرنا محمد عربی صلی اللہ علیہ وسلم منو کانی سور بھی شر آہانی ہر کجان پروگرام بھی شر گو قرآن شروع بھی گو قرآن حتم بھی قرآن چی مسترین آواز وشترین نے آ قرآن آکی بوانی ایک وانو کے چی قرآن وشترین آواز نے ای ڈولو نا اچھی آئی منی تی حیاء حتم کنا منی تی غیرت حتم کنا پرچہ نہ سمجھے من تو پرچہ بھی سمجھے من تو موت کی بیعتے رندہ توبہ کارا نیمنی واجہ محترم نئی پاچی ہم رہا نمنی تی گودو اسطحر منی تی ہم رہا با نئی لوگ واجہ محبت تی ہم رہا بھی نئی مات پت ترہ نن دوکہ دیے گا تی ہم رہا با تنے تنہا قبر تو کا وصفے رب ترہ تی پورے زندگی ہے من تو سکنٹانی جستا کا زندگی منی امانت بھتا من ترہ گوشتا قرآن آیات موانا ما آتاکم رسول پہ خضوہو وما نہاکم عنہو محمد عربی ترا اجازت نہ دائیں مسلمان منعی کتا ترا گانائے میں فلا ننندے ٹیوئے میں فلا ننندے ناچے میں فلا ننندے اسلام مخالفانی دیوانو مجلسہ ننندے اسلام مخالفانی پاٹیانی تو کا نروے ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہو منی محمد عربیہ منہ کتا ترا گانا ہے گوشدارہ اے مسلمان یقینی طور پر محمد عربیہ منو گانا گوشدار کتا نہ کہا آ قرآن گوشا کے قرآن آواز کبتا پدا شیطان آواز جاگا نہ کہا آ دلے تو کا کے قرآن جاگا کتا اودا غیر اللہ جاگا نہ کہا اودا پہاشی اریانی جاگا نہ کہا اودا بے غیرتی جاگا نہ کہا پرچہ کے دلے تو کا رب قرآن نشتا محمد عربی صلی اللہ علیہ وسلم محبت نشتا مناؤ تراچی اللہ و اللہ رسولہ دوستر نہ چت بھی نہ فت بھی نہ مات بھی نہ گھار بھی منی تی دوستر اللہ و اللہ رسولن محمد عربی عزت و فرمانے واسطہ جندے جان ہم قربان جندے مال ہم قربان وقت ہم قربان نوجوان فرزند ہم قربان قربان ماں ہم آج جنے آدمانی کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم